موجود استون دوڙ جيڪو ارڙي اسٽاپ تي همادا جيڪو علائقه واسي بدامني خلاف سراپا احتجاج ۾ پيا ڦولا خنو تي ڇيا گشا پاڙا جا صحيح ہمیں کری روڈ بند سے تو بھی کہیں دز بھی تھا کوساں برادری نے دز بھی تھا یکی دزیا کھنے سامو دزیا کھنے ودی لوگ آ اے ما تقریباً 15 20 گوٹھ نشتے دزیا ما دز لوگ صرف یک ہی نا باقی گو است شریف مردما وتی مزوریا ڈرائیوریا کو بھی کاروبار کنا ہلال کمائی رو دز یک ہی نا کنا گئے یک لوڈ گائے کہ دوم گیا مطالبہ ہمیشہ نا کہ جند دزیا اول تو مکھنا مکھنا پاڑو سر چیا پا دزیا کنا وتی ہلال پوریا تک نا کمائی کنا برا دزیا میں چے ضرورت ہے۔ ماڻهو آهيون هتي ارڙهين شاخ ۽ 60 ميل جي علائقي جا. اسان جو مطالبو آهي ته ڪجهه عرصي کان اسان جي اوڙي پاڙي ۾ جيڪو چورين ۽ بدامنيء جو آزار آهي ان جي خلاف اسين سڀني برادريون جيڪي اوڙي پاڙي جون آهن گڏ ٿياسين اڄ ۽ اهو سلسلو ڪو اڄ جو ڪونهي ڪو ٻه ٽن سالن کان ۽ ڪجهه مهينن کان ته تمام تيزي آئي آهي ان سلسلي ۾ چورين وارو جيڪو ۽ اسين پهرائين به 60 ميل پريس ڪلب تي نوابشاهه ۾ ۽ ڪجهه جڳهين تي احتجاج رڪارڊ ڪرائي چڪا آهيون. اسان جو مطالبو اهو آهي ته براء مهرباني اسين سڀ پورهيت غريب مسڪين ۽ هاري ماڻهو آهيون ۽ اسان وٽ ايتري ڪا ملڪيت ڪونهي جو اسان روزانو هي چٽيون ڀري سگهون ۽ چورن جا گهر ڀري سگهون. احتجاج ۾ جيڪو ڪل برادري پھجي به هو مختلف قوم ۽ مردن ادا پھجي به جيڪو احتجاج آ کنو ۾ مطالبه جيڪو وقت آهي بدامني جيڪو لهر ۾ رات ڪي پي ايس 60 ميل حد اندر آئي روز مگرا چوري به گون دزي به گون واقعات به گون او هوا چوري ريڪور نه به گون پوليس کوئی کاروائی نه کنے اگر فریادی دھر کسے نامینیٹ کھنگے ہوا ہی ارد پولیس گرفتار نہ کھنگے او ہوا ہی خلاف ایف I R درج نہ بھی گئے کوئی قانونی کاروائی نہ بھی گئے ہوے کریا میں احتجاج ہیں کہ ہوے جو کو حالیہ جو کو نی دزی بھی دوسرے روش بھی تنویر احمد ہے گوٹھ عبد المجید کوسو اندرات ہوے چور نامینیٹ بھی نامینیٹ بھی گئے فداد پولیس ہوا گرفتار نہ کھنگے۔ احتجاج وارن چيو رشڪ تو شاہ گشتا ته سٽميل جيڪو پوري پي ايس حد سے همدا دزي باز بي گام دزي کر ۾ آرام سے ڦٽي the همگي آفيسر کو هتا ملس کني جي ما سڪون بابا کنو هتا منشيات جوا جوا کر دزي جام بي گئي میں مطالبو است D S P R S S P R کلان مطالبے ته میں پنهنجو اعليٰ اختيار مطالبے ته آفيسر جوائن بار سڪون زندگي گذارون. ڪيمرا ٽيم منگواري اصغر بابو رند، وش نيوز دوڙ.